هادي سي لا غار دونك شفتها تنحاول نقولها شنو هي هذيك روكا سي لا سي لو 25 جو في الي جو مو بريبار pour arroser les plantes je me prépare pour arroser les plantes هي دابا كنوجد باش نسقي وصاحبي انا ما بغاش يتعلم هو ولا هو ما كانش عنده واحد الطموح كبير كيف ما عندي انايا انا عندي واحد الطموح كبير باش نتعلمها هو ما عندوش داك الطموح بالدرجه ديال انا باش يتعلمها انا بقى نتسنى فيه حتى يكون هو يعاد نتعلمها ما نتسناش غادي نمشي نهضر معاه بوحديتي انايا فوالا je suis en train d'attendre le bus et maintenant je vais attaquer ma destination D'ailleurs, c'est le dimanche, je vais aller au labou pour pouvoir passer une journée pleine de productivité. J'attends le bus. Et voilà, il est trop proche. Il est là, c'est le 25. Je vais aller. En fait, je suis en plein route. Alors, je profite de ces moments précieux pour parler, pour mettre en pratique ce que j'apprends. Durant mon apprentissage. Alors, je veux montre le bus et comme ça. Même il y a plein de personnes dans le bus. Si j'arrive pas à parler à haute voix, il est nécessaire de parler à l'intérieur de toi avec une voix basse. L'importance c'est de mettre en œuvre et en pratique ce que tu apprends durant ton processus d'apprentissage. Nous sommes arrivés à la destination. Je me prépare pour descendre. C'est la station finale. Je viens de descendre de bus et j'attaque la route. Alors, comme vous voyez derrière moi, il y a les bus, il y a les gens. Et qu'est-ce qu'il y a ici? Donc c'est une montée. Donc je monte l'escalier, comme ça. Alors je dois monter l'escalier. C'est une montée. Montée, comme ça. Et à côté de moi, il y a le théâtre. Le théâtre Mohammed V. C'est un grand espace pour organiser des événements, pour assister à des manifestations grandes. Qu'est-ce que je suis en train de faire? Je parle. Donc c'est pas important de choisir un sujet spécifique, mais c'est juste de parler. Voilà, qu'est-ce qu'il y a ici? Il y a la nature. Donc il n'y a pas plein de gens à côté de moi. Le théâtre Mohammed V. Et voilà, c'est celui-ci. Il est derrière moi maintenant. Hop, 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 hop. Ah. De bonne heure de travail. Donc je ne peux dire. Je suis tellement pareil à l'économie de Samuel. Je suis un tabac. Allez, regarde. Voilà. Il y a quelque chose que je vois. Il y a un peu de travail. دابا انا غادي نشوف الفيلم ديالي هنا ياك دونك هنا شنو كاين هادي سي لا غار دونك شفتها تنحاول نقولها شنو هي هذيك غوكار سي لا غار شنو كاين في لا غار لي جون برين دو تيكيت دو بيي بور بارتير عاوتاني كيس كيليا دوفون لا غار يا اون فونتين ديك الرشاشه سي بوزون انا ما عرفتهاش هذيك لا فونتين غادي نقول دابا خصني نعرف الشلاله لا هذيك اللي كتكب الماء بحال هكاك بهذيك الطريقه كنمشي كنقلب عليها وتنقولها المره الجايه ملي غادي نكون جاي من هنايا غادي نقول ريغارد سي لا فونتين لا فونتين دون ان ديكور سبيسيال فوي هادي لا ميثود كو جيتيليز دان فهاد لو بوين جي تروفي سيت بيرسون جو في دير كو اي اون بيرسون كي لي لو جورنال انا وصلت هنايا شنو عندنا عندنا لو باساج دونك le feu vert donc j'ai pas le droit et voilà donc c'est le feu vert pour moi mais le feu rouge pour les véhicules donc regarde et pour moi donc j'ai le droit de donc de traverser la route alors je traverse la route
le passage des piétons. Donc je prends le passage des piétons pour respecter les normes. دابا انا في المدينه في وسط المدينه غادي نقول انا دابا je suis au cœur de la ville de Rabat. انا في قلب المدينه ولا في وسط المدينه. Je suis devant la faculté des lettres et des sciences humaines. Je suis devant la faculté des lettres et des sciences humaines. L'entrée de la faculté est il y a une rue très large. La rue est très large. Derrière moi, il y a une personne qui fait la serpillière. Donc c'est pas important de choisir un sujet spécifique. C'est l'entrée de la faculté des sciences. L'entrée des étudiants est devant moi. Ici, c'est l'entrée des enseignants. Et devant la faculté, il y a un terrain, c'est le stade. Et maintenant, je dirais, je suis au cœur de la faculté des sciences. Je suis au cœur de la faculté des sciences. Et plus particulièrement dans le département de chimie. Au cœur, quelque chose là, plein de situations. Mes chers, la ville, la maison, et organisme. L'environnement, le mahab, le bay, allez que tu ailles faire. تيكون عندها واحد الدور كبير جدا في السلوك، الاخلاق، القيم ديالك، التصرفات ديالك، كيفاش كتعامل مع الناس في المستوى المعرفي. طبيعة الحال الا كنتي كتسكن في واحد الحي كيلعبوا كره ولا كيشجعوا واحد النادي، فغالبا حتى انت في غالب الاحيان تنقول لك غادي تكون حتى انت معاهم. كنتي كتسكن عاوتاني في واحد البلاصه حي راقي، الناس كيهضروا بالفرنسي، فانت غادي تكون في حالهم. كنتي عاوتاني كتسكن في واحد البلاصه اللي فيها الناس مبليين، فغالب الاحيان تنهضر في غالب الاحيان تنقول غادي تكون حتى انت يعني كتكون عندك احتمال كبير انك حتى انت تكون في حالهم. هادي كنهضر غروسو مودو، ماشي في دي كا اكسيبسيونيل. بطبيعه الحال يمكن لك واخا يكون عندك واحد المحيط صعيب، يمكن لك انت تخرج منه ودير شي حوايج اللي ما دارهمش الناس الاخرين. وهذه هي اللي بغيتك دير دابا. علاش؟ حيت احسن حاجه باش كتبغي تتعلم هذه زعما الطريقه اللي مزيانه شنو هي؟ هي انك تخلق واحد المحيط ديال التعلم. دابا انت بغيتي تتعلم اللغه الفرنسيه تولي تهضر بها، خاصك تخلق واحد البيئه ياك اللي فيها ناس اللي حتى هما كيهضروا بالفرنسي، يعني باش انت تقدر تتعلم دغيا. بحال شي واحد تيقول لك احسن طريقه هي تمشي للدول اللي كيهضروا باللغه الفرنسيه، تمشي لفرنسا ولا بلجيكا ولا سويسرا ولا كندا ولا هادو صعاب. شي واحد غادي يقول لك خلق البيئه، شوف الناس اللي غادي يديروا الفرنسي هكا هكا، انا تنقولها ماشي، ولكن صعيب انك تجسدها. دابا انا غادي نعطيك واحد الطريقه ياك، سمع ليا مزيان، نقدر نقول لك انا الطريقه الوحيده اللي غادي تعلمك لا كومونيكاسيون، ماشي لفيت انك تقرا وتفهم. وهذه راح تقرا تفهم الكلمات، نسولك على شي كلمه تقدر تجاوب عليها كيفاش نقول هاد الاكسبريسيون، ولكن في ان سيتوياسيون ريال، واحد موقف حقيقي طحتي فيه انت وبغيتي تهضر فيه، هذيك هي اهم حاجه، حيت داكشي كامل تيمشي لك. غادي نقول لك خاصك تصنع واحد البيئه ديالك انت. باش غادي تصنعها؟ راه ما غاديش تنوض تجيب الناس اجي انت غادي تتعلم، ولا غادي نمشي عند الناس اللي كيهضروا باللغه الفرنسيه حتى نجلس معاهم. كون اكيد انهم ما غاديش يعتبروك، حيت دابا اي واحد غادي تبغي تجلس معاه خاصو يشوف انت شنو غادي ياخذ منك، شنو غادي يستافد منك. دابا انت غادي باش تستافد منه، شد معايا مزيان، انت غادي باش تستافد منه، اذا هو خاصو يشوف لو بينيفيس ديالو معاك انت. انا خاصك انت شنو الخدمه اللي غادي تقدم لي باش انه هو يقدر يعلمك. دابا مثلا انت غادي تجي تجلس مع واحد السيد كيهضر بالفرنسي، غادي تقول خصني نبقى لاصق فيه وهكا باش نقدر نتعلم منه ونهضر انا وياه، هو ما غاديش يبقى يجلس معاك بزاف، مع هذا الا كنت انت كتقدم لي واحد سيرفيس. انا تنقول لك في غالب الاحيان ماشي يعني هذه سميتو هذه القاعده شنو كتقول، شنو كاين باش تكون معك صريح. حتى انت غادي تمشي مع شي حد راه ما يمكنلكش تبقى تقدم لي واحد الخدمه ديما ديما ديما، مع هذا الى كان حتى هو غادي يقدم لك واحد المقابل. والطريقه الفعاله اللي غادي تساعدك
باش انك تخلق واحد لونفيرونمون اي بور ايتابلير ان لونفيرونمون ادوكاسيونيل اي انتيراكتيف. سمعني مزيان، واحد البيئه اللي غادي تتعلم فيها واللي غادي يكون فيها التفاعل غادي ديرها مع راسك، مع راسك انت هو الاستاذ وانت هو التلميذ وانت عرفتي شنو ملي كتبغي تبدا واحد الشركه بروجي ياك. الا كانت عندك فلوس شنو كدير في الاول باش كتدخل في الاستثمار؟ يعني كاين الناس كل واحد كيدير لك حاجه، كتمشي عند واحد لاجونس وما غادي تكلفوا لك، غادي يديروا لك دراسه السوق شنو خاصك، شحال غادي تخصك ديال هاد سميتو، هاد الالات بشحال غادي تاخذهم، شنو هما الناس المؤهلين غادي تجيو باش يخدموا معاك، هادشي كامل حيت عندك هادو. دونك الا كان عندك هادو انا غادي نقول لك سير دخل المركز، سير تعلم فيه، خلص عليه، خلص استثمر في راسك، غادي يعلموك والاستاذ غادي تخلصو، دونك غادي يخدم معاك، غادي يكونوا الناس اللي تماك حتى هما مجيين مخلصين. دونك حيت حاط هادو غادي تتعلم. انت ما عندكش هادو، ما عندكش، تقدر يلا تتفرج في فيديو في يوتيوب هكا، شنو غادي دير؟ انت غادي يكون في كلشي، انت غادي يكون في كلشي. الا بغيتي تبدا ان بروجي في الاول وما عندك والو، راه انت كتكون كدير كلشي، انت هو المدير، انت هو اللي كيخدم، انت هو اللي كيشطب، انت هو اللي كيحل الباب، انت هو اللي كيبيع، كتكون كدير كلشي. دونك حتى في تعلم اللغه انت غادي دير كلشي، كيف ما قلت لك كتكون انت هو الاستاذ وانت هو التلميذ وانت هو اللي كيصيف البرنامج وانت هو كلشي، في كلشي، فهمتي؟ ومن بعد ان شاء الله ملي غادي تتعلم، ملي غادي يشوفوك صحابك بانك انت غادي وكتزيد، وليت كتهضر بالفرنسي مزيان، زدتي شي حويجات جداد، فتيهم، هما غادي يتمو جايين وباغي يدخلوا معاك. هما غادي يولي يجوا يسولوك خويا شنو ندخلوا معاك نتعلموا نديروا شي بروغرام، ديك الساعه ولا اجيو مرحبا بكم. وفي كلتا الحالتين سواء جاو هما ولا ما جاوش، خاصك انت ما تكونش تخضع لهم، لهم فيرونمون ديروا مع راسك انت. باش نقول لك ديروا مع راسك انت، حتى من بعد ولا جاب الله وسميتو تلاقيتي مع الناس اللي فايتينك وهكا، سير الله يسخر لك. يعني باش تبقى تسنى انت هذوك لونفيرونمون، كيفاش نقدر نقي، كيفاش نحيد هذا وندخل هذا، ما يمكنلكش تحكم فيهم بتاتا. واحسن حاجه في الحياه تيقول لك شي حاجه اللي خارجه على الاراده ديالك، خارجه على البارامتر اللي عندك انت، احسن حاجه تقدر دير شنو هو انت ديسيبليني مع راسك، تكون ضابط مع راسك، نفيق في الصباح نخدم نقرا نوض نهضر قدام المرايه، انت ما غادي في الطريق بحال لي زيكزامبل اللي غادي نوريكم دابا. جي بوزوان هي احتاج او بيان بغيت اريد جي بوزوان دو ماسوار. وملي نكون نهضر راني غادي في الطريق وكنستعمل هذوك الحوايج اللي كندير، ماشي بالضروره يكون غادي معايا صاحبي باش نبقى نهضر معاه. وصاحبي انا ما بغاش يتعلم هو، ولا هو ما كانش عنده واحد الطموح كبير كيف ما عندي انايا، انا عندي واحد الطموح كبير باش نتعلمها، هو ما عندوش داك الطموح بالدرجه ديال انا باش يتعلمها، انا بقى نتسنى فيه حتى يكون هو يعاد نتعلمها، ما نتسناش، غادي نمشي نهضر معاه بوحديتي انايا. فما مشيت غادي في الطريق، غادي نركب في الطوبيس، شنو غادي نقول؟ كيفاش غادي نركب في الطوبيس؟ مشيت للجرده باغي نسقي النباتات اللي عندنا تماك والاشجار والطبيعه، غادي نشوف كيفاش شنو هو السقي، شنو هما النباتات، شنو هما الادوات اللي كنستعمل تماك، ونبقى ندير كومونتي نهضر في ديك لا سيتوياسيون نهضر. جاروز لي بلون جو في لاغوزاج. كنحس براسي عيان بغيت نرتاح، شنو غادي نقول ملي بغيت نجلس نرتاح؟ فاتيغي هي العياء، جو مو سون هي كنحس بالعياء، جو مو سون فاتيغي. احسن انفيرونمون اللي تقدر تصنعو باش تعلم فيه هو يكون مع راسك بوحديتك، ما تحاول تقلب على حتى شي واحد اللي يدخل معك، خليهم حتى من بعد هما يدخلوا معك، حيت في الاول الا بغيتي تدخل معاهم الناس الاخرين ما غاديش ينضبطوا، وكل واحد غادي تبقى تخرج ليه شي حاجه وانت بقيتي تماك. ولهذا ما نخليش التعلم ديالي انا مرتبط بهم هما، انا غادي نتعلم بوحدي بوحديتي، نبقى نطبق، نبقى نهضر اي حاجه كنديرها نهضر فيها، جيت الصباح لابو كنهضر، غادي في الطريق كنهضر، فين ما مشيت بغيت نقطع الطريق شنو غادي نقول؟ شنو هو الضوء الاحمر؟ شنو هو الضوء الاخضر؟ واش معايا ولا معاياش؟ غادي نصب الماء، الماء شنو كندير دابا؟ كنحل جوفغ لو بوشون، هذا لو بوشون كنمشي نبحث عليه، هذه لا بوتاي قرعه، لا بوتاي كي دايره القرعه؟ عامره بالماء، الي غومبلي دو لو، الي غومبلي دو لو. دابا جو بوا، بسم الله جو بوا، غادي نقول شربت، دابا شربت كنشرب، شربت جي بو، جي بو.
هاد الطريقه هذه هي الناضيه واللي غادي تخليك مريقل اي حاجه كتشدها كتولي كتعرف كيفاش توظفها، ومن بعد كيولي عندك واحد لو فيل، واحد الفضولي، واحد الفضوليه ولا سميتو، باش انك اي حاجه تبغي ديرك كتبغي تقول شنو هي دي فرونس، شنو شنو هو هذا لو بيرو، لو بيرو اي حاجه كتبغي ديرها كتبغي تعرفها شنو كيفاش غادي نعبر عليها باللغه اللي كنتعلم بها. وهذه احسن بوان تقدر توصل لها، الا وصلت لهذا البوان سير لا خوف عليك ولا تحزن، غادي تتعلم كل شيء ان شاء الله. Je me prépare pour arroser les plantes. Je me prépare pour arroser les plantes. هي دابا كنوجد باش نسقي، غادي نسقي النباتات. دابا غادي نستعمل هذا، اي حاجه كنديرها كنحاول ندير لها واحد الكومونتير تعليق. فوالا غادي نحطها لهنا، هذا ما عرفتش سميتو انا ما عرفتوش، المره الجايه غادي نمشي نقلب عليه، غادي نمشي نقلب على شنو سميتو باش نهضر به. دونك شنو غادي ندور، شنو غادي نسمي، غادي نقول ليه ان ريسيبيون، ان ريسيبيون. دونك جوفر لو روبيني بور رومبلير دو لو، ولا نقول بور رومبلير لو ريسيبيون، سو ريسيبيون. J'ai ouvert le robinet. Le verbe ouvrir, غادي نقول j'ouvre. انا كنحل بيا حليت، بغيت نقول انا حليت الماء محلول دابا كي حنا غادي نقول انا حليت الروبينيه. J'ai ouvert le robinet. دونك هنا كنمشي تقلب على لو فيرب ouvrir، كتحاول تصرفو في الماضي غادي تلقى هو ouvert، حيت هو ما عندوش كيتسمى ان فيرب irrégulier. Donc, j'ai rempli ce récipient de l'eau. J'ai rempli ce récipient de l'eau. Je vais arroser les plantes. J'arrose les plantes. J'arrose les plantes. Je fais l'arrosage. L'arrosage. نفس الشيء، انت دابا جيتي لهاد البلاصه بغيتي تسقي النباتات، ما عرفتيش شنو هي النبته، غتمشي تقلب عليها اون بلونت، المره الجايه ملي تبغي تسقيها غادي تعرف، غادي تقول اه راه خاصني نحاول ندير الكومونتير نعلق على داكشي اللي كندير، حيت هذه الطريقه الزوينه غادي تعلمك. دونك شنو غادي نقول، غادي نقول غادي نحتاج فعل ديال السقي سقى، وغادي نحتاج كلمه لي بلونت، وغادي نحتاج الماء، وغادي نحتاج عمر الماء. دونك هادو كامل كنمشي نبحث عليهم. غادي نحتاج غومبليغ هي عمر، غادي نحتاج اغوزي او بيان اغوزاج، اغوزاج او بيان اغوزي لو فيرب هي كيسقي، وغادي نحتاج هاد لو ريسيبيون حتى انا ما عارفوش شنو هو، غادي نمشي نقلب عليه وفوالا. وملي نبغي عاوتاني نزيد نهضر في حوايج اخرى ما نعرفوش نمشي نقلب ليهم هما، المره الجايه كنقولهم. ها انا دابا مشيت شعلت الانترنت وقلبت عليه، فوالا قلبت على هذا. دونك شنو لقيت، سميتو اغوزوار، ان اغوزوار، ان اغوزوار هو هاد، هو هاد الغيسيبيون اللي كنستعملوه باش كنسقيو. دونك المرة الجاية غادي نبغي نستعملوه ما غاديش نلقى المشكل، غادي نقول جوتيليز، يوتيليزي هي كنستعمل، جوتيليز لاغوزوار بور اغوزي لي بلونت، بور اغوزي لي بلونت او بيان بور فير لاغوزاج. دونك هذا سميتو ان اغوزوار، ان اغوزوار. اي فوالا. دونك حتى انت غادي دير بحال هكا، كنمشي كنقلب على حسب لو بوزوان، الحاجه احتاجيتها كنمشي كنقلب عليها. المره الجايه عاوتاني ملي غادي نكون كنسقي غادي نبقى ندير نفس الشيء، غادي نبقى نكومونتي، وملي غادي نوصل لهاد لو بوين هذا غادي نقول لاغوزوار، غادي نقول الفيرب اللي هو اغوزي، وغادي نقول السقي هو لاغوزاج، وغادي نقول رومبير، غادي نقول بلان شوز، كاع هاد الكلمات غادي نستعملهم. دونك انا الحاجه ملي كتستعملها ما كتنساش لك، كتبقى ديما لاصقه هنا. هادي هي لا ميثود لا بلو افيكاس، طريقه الجد فعالة، غادي تما غادي وكتعلم كل مرة كتزيد حوايج جداد. في المرة الجاية إن شاء الله غادي نحاول نستعمل هاد لي ميم فوكابيلير اللي خديت في الأول، كنديرهم في تعابير وكنزيد عاوتاني، كنحاول بعد هاد الأولين نشدهم نفيكسيهم نكراديهم هنا، وأبخي كنزيد نعرف كتر. دونك شنو غادي تحتاج عاوتاني، التراب، حيت لي بلون كنديرهم في التراب، غنمشي نقلب على التراب شنو هو لو سول. المرة الجاية عاوتاني ندخلو في واحد الإكسبرسيون بطبيعة الحال. اي اي حد نحلم الصلاحيه الدور هنايا انا كدور بيا هادي فوالا بحال هاد ليكزامبل تا خصني نعرف الكومونتير عليه. واحد النحله جات كديرونجيني، النحله شنو هي النحله، غادي نشوف شنو هي
une abeille, une abeille, j'ai ce que déranger, viens me dérange. Une abeille, viens me dérange. Ah, regarde, attention, une abeille, viens me dérange. رد البال على واحد النحلاجيه دير لي بشك غادي تعضني. دونك لا عضاتني خصني نمشي نطلع عاوتاني شنو هي عض. هي بيكي بيكي. غادي نقول مثلا une abeille عضاتني elle me pique. لا نقولوا عضاتني elle m'a piqué. غادي نديرها في الباسي كومبوزي elle m'a piqué عضاتني انا. عيت بغيت نرتاح. دونك دابا غادي نجلس. خاصني نعرف شنو هي جلسة وشنو هي عيت. جو مو سون فاتيغي. فاتيغي هي العياء. جو مو سون هي كنحس بالعياء. جو مو سون فاتيغي. دابا غادي نجلس. دونك كيفاش غادي تقول جلس؟ جو ماسوا. جو ماسوا انا جلست. ولا مثلا غادي نقول بغيت نجلس. جي بوزوان هي احتاج. او بيان بغيت اريد. جي بوزوان دو ماسوار ساسوار. جلسه كتمشي تقلب عليها تقلب على هذا الفعل هذا وتحاول تشوف لي التصريف ديالو غير في هذيك لاكسون اللي بغيتي انت. بحال انا هنا غنحتاجو غير في البريزون اسوار. دونك اسوار لا صرفتي في البريزون يقول لك جو ماسوا تو تاسوا ايل ال ساسوا. صافي وهنا غادي نحبس بلا ما نقلب على النوفو الفيتور وداكشي بلاتي ماشي دابا. نشوف غير ساسوار لو فيرب اسوار دابا انا بغيت نحتاجو دابا. دونك جو ماسوا et maintenant je me sens bien. دابا كنحس براسي مزيان سوبر. دابا خصني نوض. دونك باش نوض شنو خصني نقول؟ je me lève. je me lève ولا je me dégage. je me dégage ou bien je me lève. je me lève. hop. من بعد ما سجلنا الفيديو ديال اليوم ان شاء الله شحال دابا الساعه؟ هيا تسعود. دونك تسعود يمكن لنا دابا نصليو صلاه الضحى. دونك ابري الشروق عندك تسعود 10 11 12 الى اخره. دابا شنو غادي نديرو؟ غادي نمشيو نتوضاو ونصليو. هادي كنستعملوها ديما علاش في اليوم ديالنا كاين خمسة الصلوات الوغ كو ديما كتوضا وكتصلي. دونك حاولوا تبروفيتيو معايا في هاد الاوقات وغادي نديكم ان شاء الله باش نوريكم شنو هو الوضوء شنو هي الصلاه الى اخره. ماشي نوريكم لا غير زعما لي زيكسبريسيون اللي نقدروا نحتاجوهم باش حتى نتوما ان شاء الله ملي تكون كتوضا ولا تبغي تصلي تبقى تقولهم يوليو عندك. صافي اوبلا. دابا انا في مكان الوضوء. مكان الوضوء غادي نقدروا نسميوه لو ليو دي زابلوسيون. دي زابلوسيون الوضوء هو ablution. les ablutions. je voudrais faire mes ablutions. انا بغيت نتوضا. je voudrais faire mes ablutions. tout d'abord شنو كندير؟ je voudrais. هي بغيت. دونك هذا كيتسمى سطل. دونك un petit seau. je prends un petit seau d'eau. دونك ما خصنيش نضيع الماء بزاف. انا غادي نقول خصني ندير غير un petit d'eau يعني في le milieu ولا غير لو دوني ديال هاد السطل هذا بور نو با غاسبيي باش ما نبدلوش. جو بخون دو لو فوالا ساي دابا مزيان. جو في اتاكي لي زابلوسيون. هنا غادي نبدا نتوضا. جو في اتاكي مي زابلوسيون. Terminé. J'ai fait mes ablutions. Terminé. Dabba salit. J'ai fait mes ablutions. Et maintenant, je vais aller à la mosquée. Ou bien, blasa del sla. Tipchi le bit dial que j'ai haja. Puisque on a qu'à la mosquée, je vais aller à la mosquée. Alors, قبل ما ندخلو, شنو عندنا هنا؟ عندنا هادي واحد. شنو كنسميوها؟ كنسميوها une affiche. اون افيش يعني خاصك تسد الباب حيت كيدخلوا القطط. دونك هذيك نسميوها اون افيش. المرجو الحث على اغلاق الباب بعد كل صلاه. شنو هي المرجو؟ المرجو شنو هي؟ هي بريير. بريير كتمشي لشي بلاصه تيقول لك خاصك تحافظ على هاد البلاصه نقيه. بريير دو غاردي سيت بلاص بروبر.
prière de garder cette place propre مثلا ou bien ce lieu propre حافظ على نظافه هذا المكان او هذه البلاصه prière هي المرجع ou la prière هي الصلاه donc la prière هي الصلاه دابا je vais faire la prière غادي نصلي la prière de Doha terminé سالينا شنو كدير من بعد ما كتسالي الصلاه ديالك كدير الدعاء تقدر دير الدعاء بحال هكا ولا الدعاء دايما راك ديرو وسط الصلاه الدعاء كيتسمى كيتسموا لي زانفوكاسيون بحال هكا لي زانفوكاسيون انفوكاسيون لو فيرب هو انفوكي غادي ندعي الله سبحانه وتعالى هي جانفوك جانفوك الله سبحانه وتعالى pour me faciliter la tâche pour me faciliter la tâche هي باش يسهل عليا اموري دونك جانفوك الله سبحانه وتعالى pour me faciliter la tâche les invocations هما الادعية ولا الدعاء regarde ce que j'ai trouvé un chat il est très mignon ce chat الصلاة هي عماد الدين الصلاة هي عماد الدين ولا غادي نسموها مثلا الركيزة الركيزة اللي واقف عليها كلشي الا ما كانش داكشي كامل كيتسمى مضرب في الزيرو شنو كنسمو الركيزة هي ان بيليه لو بيليه غادي نقولو الصلاة هي الركيزة ديال الحياة هي الركيزة ديال كلشي لا بريير سي لو بيليه برينسيبال دو لا في دو لا في الصلاة هي الركيزة الأساسية في الحياة ديال كاملة في توت لي شوز كو تو فو اكومبليغ في جميع الحوايج اللي بغيتي توصل ليهم اكومبليغ هي توصل واحد الحاجة ولا تحققها ولا رياليزي مثلا تنجح تخدم دير نامبورت اي عمل بغيتي دير دون طافي في حياتك يس السلام عليكم